عليكم ورحمة الله. ما أول نوتي بورسا ما نراو جاي ولو داغ أوكي بورسا تلفريك أياتي شورت كات ما بورسا كوزان اشتغي أوكي كانت ميدان وان اوف ذا شطر جاغا بورسا أوكي نندق جاغا واسطة لوكيشن ساك وشيني ار جاغا شمارا ودا شوت كاني أوكي ودا چه ما شطي ميني بس زو أوكي ما ودا جسكو ميني بس كوجا ميني بس تلفريك رو أوكي مارا جاگے پیش دار نزدیکی مودا کینٹ میدان کر رہا ہے میں پیدا شتے منی بس جو چار لے رہے میں کر رہا ہوتے ڈائریکٹ مارا ادا رسیت ٹیلی فری کا ایوا ہشے ٹیلی فری کا مارا ست اوکے برس برف ہے ساک سردے اور کل اٹھی چیز مزی گری انگوچی بگیری اوکے راوگا چی پیسا گا شمارا ٹیکسی آئی اس کنے ٹیکسی بھی او داستے اوکے ڈارک شمارا با ما چارا ہے نیدے سسٹم شتوری شمارا حال دیا ما پتر تے ما ٹکٹ گے اوکے لیکن یا خیر ٹک ٹکی ما ساک گرانا منی صاحبا دو سا دو دا لیرا یک مردی میں اوکے بس ٹکٹا بگر لینا اوش سوار بے اوکے انیما شے انیما توکائیں اوکے انگوچی ڈارک ٹکٹا بگر اشے ده سوار به دارك برو ارش 20 سكندا يكي كيتي اوكي يكي كيتي سوار به راوي او سي جاگا سي ستيشنا مان يك ستيشن اي يك است 1600 اوكي يك است 1600 جو 1600 اني بند شي مرچي بوات شي او اگرا بند کت گئے گرما جو بچے ستيشن ما مودا راو گئے اوكي شي مان نه دای محطت تفروش بارشی اوکے دو سے دو 236 اوکے مائم دائیں مارا ہوگی کہ جام حتا ساری آ رہا ہے اوکے 1600 او اے بندے وشی مرچی گواہ تے اے بندے یہ سٹیشن جو 1800 وانے گرما ادارہ ہو گئیں اوکے تقریباً 20 منٹ لگ گی اچھو گشا ارچ 20 سکنڈا یکی کہتے نہیں تو اوکے ادھا مرتم لینا ہے چارے لینا اشتا تگا انی مارا ہوں تو کا جاننے میں سٹیشن ہے تو کا انی یک ٹکٹی 210 لیرہ یک مرد میں جو منع لگ گئی گران ہے بعد لیکن ایدا کا ہے بورسیا چلکرے کا لازم ٹرائی بکنے اشی ماننے تو کا پترتے اوکے اس کے منگو ہر 20 سکنڈ ہے کی کہتے ہیں ٹوٹل ایدا تقریبا 144 جو منع سٹیلی ہم چینے شبارے چیوشاں چیرہ لفٹا اوکے تقریباً 22 منٹ لگ گئی تقریباً وہ تھی لوکیشن آپ پر یلا نیما سوار ہیں رو گئیں ریما Burada buradan başka bir şey gözüküyor mu? Arada deniz yok mu? Çok açık. Çok bildin mi? Evet. Ne? Ne? Öyle bizim oradaki dolaba gibi. Ha, şey. İyi Teleferik de bana şeymiş. İnsan değil mi? Sen teleferikle ilgili yorum yapma. Hayır hayır. Tamam. O bana da kim böyle. Çift testi kalmış. Çift testi. Çeksene oğlum. Çek. Ben çekme oğlum. Çekin de. Çekin de. السلام عليكم ورحمة الله اوكي اوه شي ما تريكو وري ماسك سيست
قسمات چلوس ساقواتي اوف سردي او جس برفي برفي دي بالك بقايا برفي ذاك هو توخ هوا ده كيف سيب اوخ اوكي ساق سردي ایک بس انٹری کو چاروں طرف سردے برفے اوکے گواتے چارے دیمارا میں چی چی ہستے اوکے ہوٹل بھی ہستے کفتیریا بھی ہستے دا بہت چیز ہستے snow ice ball lab kare ye dalde ball shegma lab kara paro chale ho arka lab ka shegma ide ride ride ashe bhai ar ja gaya chare barfi barf zabardast lekin ek cheez mein gaur kar gaya okay zyada hi cheez banda okay na so shegma luti mana ja bhai بیاواری سخت ترونده بیا فلم اندیا انگلیش فلم دارما بی ناساک گار سختی نا بی ماشاءاللہ چیتو کارا بی ڈاریک بی کپے اچھا دیگه سنبھالے بھئی دقت ماشاءاللہ ساکو بھی انتہائی ماشاءاللہ خوبصورتی جا گئی اوکے ادھا بھی بیائی لازم چکر بھی جلیں اوکے او بھی شے بیسٹ ٹائمنگ جو منش کتا کجا میں دیسمبر آچے لے کر مارچ اوکے دوازدہ یک دو سے اوکے جو برفے موسمے او برفی باز لے بھی لیکن ما ادھات کگی ما اچنے گند گئے زیادہ لکم لے بھی جا گاستیا درو بندہ بلکہ یا گرما گی ٹھیبا با لیکن مشتہ سردی ہے باز ادا چیوشا لیب میں بستے لیکن فیلحال من ہوا اچھنا گند گیا یعنی بس برفی برف ار جا گیا اوکے او ان کو چیشی جاگا بندے پتا اگر ہما واپس راوی مین ڈورے کر رہا ہمو دا چی دگیا کرائی کر رہا ہمی باری گورا چھتو رہے ہو دا یلا گورا دیما پتا راوی اچھا رہے رسٹرنٹ بھی ہستی انگو چیز میز جگہ واہ مردم اوکے درستی چیز دا واشی فلم اندی نه میشه سلومو نری
نہیں چکی ہے رے کم مول چکی تے باہر کے بلائیں وغیرہ سارا پورے ترقی نہ بورس بورزا چارا کا نہیں برف لوٹے أنا كمّو إيه فوتوغرافرا، أوكي؟ شو من فوتو أكشا؟ بس أزيرا شو من كرا، أوكي؟ إيه زيادة درا كرمية سينا ما، وما شو ما رجع سكايينغ سكيينغ أستي، أوكي سكيينغ أستي، أوكي؟ ما جست كم كوجا يا أوشيش سينا، شو بندي، أوكي؟ سيني شو بندي، من قواته وراء، كم تكاي شو من قواته، أوكي؟ ودا تك، دكا إيه؟ فا نسلا دينجر يلا غورا جايز اوكي اترا وات بركوتغا سكاينغ افسوس کے بند زیادہ چیز نہیں تھے یالا مینگو کم دو سے مجھے فوٹو کشت ویڈیو کشت نیما رو گئے اوکے زیادہ چیز نہیں لیکن شما آگا چی پستا چیز پکا بھی کرے کہ پورا چیز پچا یا بندا اوکے شما پیسہ بھی زیادہ بچا اوکے ڈبل ہوئے بھی پکا بھی کہ ڈبل ہوئے بھی او پورا چیز مس پچا اس کے مات کے سنگل ہوئے ٹکٹ گیس گرانا کب کم او برزے بھی بندے سمجھتے یالا گورا خلاص چیکٹ ویکٹ ورا کلی مارامی اوشی جا گیا راو گیا گوڈ بائی اوکے ادا چارے ہو سر دی ختم ما وی سراح ختم بیتی انگا تا خلاص نہیں اوکے مانی 10 جمتا شی ابھی 10 جمتا 10 جمتا ہو شتا ما ما 10 چ رگڑ تگ رگڑ تگ اللہ ستا ترسا گار بھی دشی نہیں منی 10 شو اوکے دم دالو ترتے وارن لتے سرا او ادا چا ماشاءاللہ تو دا بیر دگی وڑی شی کرنگا انی بلکی اوکے انگو مردم باز بیتا چمبار دینجر بیتا اوکے انگو شما اگر چیز مزدی کرے